آ نشئی ات۔ مئے بازار ءَ مردے است ءَ، نامی ارشید ءَ۔ ارشید ءِ دوئیں گوش ستکگ اتاں، پیشانی داگ داگ ءَ، دست دو سے رنگ ءَ اتاں۔ ما کسان اتیں، گڑا ما چہ بازار ءِ مردماں اشکت کہ ارشید ءَ دیریگاں وتا وا مان داشتہ، وتا تیل پر ریتکگ ءُ باکسی ڈیلی جتہ۔ ارشید بنیاد ءَ سونارے بوتگ، سہر جتگی۔ سوناری ءَ ابید ارشید ءَ موٹر سائیکل ءِ کار ہم کم ءُ باز، الیکٹرک ءِ کار ہم زانتہ۔ مردم گوشاں سچگ ءَ پیسر ارشید سکیں وش رنگیں بچکے بوتہ۔ ارشید ءِ عیب بس یکے ءَ، آ عیب نشہ ءَ۔ ارشید ءَ نشہ باز کت۔ ارشید گوشی، آئی ءِ گہار بیمار بیت، گڑا آ روت وتی سیادی ءِ کرا کمو زر بدل زوری کہ گہار ءَ تربت ءَ اسپتالے ءَ برت بکن۔ سیاد ارشید ءَ زر دنت ءُ آگاہ کنت کہ بچار، ہیروئن ءَ نہ کن ئے، ترا ہچ بھروسہ نیست۔ ارشید گوشی، من وتی سیاد ءَ گوشتہ کہ ہیروئن ءِ زر چہ گیبا کیت، ہیروئن ءَ آدگہ ذمہ داری ءُ مجبوری پروشاں۔ ارشید زراں کیسگا کنت ءُ سیکلے دست داں، سوار بی ءُ دیم پہ وتی لوگا۔ دل ءَ درستیں پروگرام ءَ ٹہینی کہ باندا سہب گہار ءَ تربتا براں، گہار تاں وشتر بہ بی، سیکلے، وائرنگی، دگہ کارے ٹہیناں ءُ سیاد ءِ زراں واپس کناں۔ ہیروئنی ءِ کار ٹوٹل ءِ جنگ۔ جیڑگاں گوں لوگانی نزیک ءَ رستاں۔ مشوکی ءِ کشگ ءَ دست کیسگ ءَ را دات، کیسگ ہالیگی۔ پاد اوشتاتاں، اے کیسگ ءَ بچار، آ کیسگ ءَ بچار، دیم ءِ کیسگ، لانک ءِ کیسگ، ہچ ءُ ہچ۔ یا اللہ، اے زر کجا شتاں؟ پدا پد چکرتاں، ہمودا سیکل ءَ ایر کتگ ءَ۔ ہمودا چہ ششر ءَ چاراں بوتاں ءُ اتکاں ہمے جاگہ ءَ، بلے زر گواہ نہ کنت۔ سیادا وا زر داتاں، من کیسگا کتاں۔ زر شتاں کجا؟ ہچ سر پر نہ بیت۔ نوں وہد ہم بیگاہیں، جند اوں پلجیں۔ اے رواں ساکیا دوائے کشاں، بلکیں ذہن کار بکن۔ یا و سواری پدا چاراں ءُ رواں سیاد ءِ لوگا جستے کناں، بلکیں ہمودا کپتگاں۔ پریشانیں حالا دلا وراں ساکیا شتاں۔ سنگتیا پہ منواری دو دم کشارینت۔ دیوال تکہ دات ءُ نشتاں۔ نوں چے بکناں؟ پرشتگیں دل زرت ءُ زوری لوگا شتاں۔ بیماریں گہار ءِ چماں امیتے سرریچا۔ منا جستی کت، تو پریشان ئے؟ تئی سیادا تئی سرا بھروسہ نہ بوت؟ اگاں نہ کتگی ہم ملامت نیاں۔ تو انچیں علتے وتی سرا توک کتا۔ نشئی مردمانی سرا کئے بھروسہ کنت؟ گار من اودا نہ بوتاں، ہمدا بوتاں۔ من گوشت، گہار، سیاداں ہمے نشئی ءِ سرا بھروسہ کت ءُ زر دات، بلے من نزانیں زر کجا کپتگاں۔ من سہبی سواری پچ گریں ءُ پدا رویں سیاد ءِ لوگا چارنیں، بلکیں ہمودا کپاں۔ گہار ءَ دیم آنگو کت ءُ گوشت، تئی زر بس ساکیا کپت کناں، ہمودا کہ ہیروئن بہا زورگ بی، ہمودا کپت کناں۔ تو بیزاری کن، مناں تپا گپتا، کینسر نہ ایں، وت وش باں۔ اے شپا مناں دو درد پرا، یکے زرانی گار بوگ، دومی پلجی۔ من واب نہ کپتاں، سر سر جت، داں روچ بو۔ پدا وتی پجاروکانی کرا دست لونجان کتاں، وام ءُ بدلا۔ بلے گپ گہارے بوت، ہیروئنیا کئے وام ءُ بدل داں؟ تچ ءُ تاکا دم برتگا نشتاں، دلا جیڑت، نشئی ملامت مہ بیت کہ ملامتیں۔ سیمی روچا بے علاجیا گوار بیران بوت۔ من گیشتر درد بوتاں۔ چہ ہما روچا من زانت، گریبا تپ ہم کشیت۔ آ روچی من زر باریں کجا گار کتگ اتاں، بلے زرانی گار بوگ کسا بھروسہ نہ بوت۔ نشئی یکیا تاوانے مدنت ہم گوشن داتگی۔ نشئی یکے لوگا دور مکنت ہم بزاں کتگی۔ نشئی ملامت مہ بیت ہم ملامتیں، پرچا کہ آ نشئی۔ نشہ بس ملامتی ءِ محکمیں داگے، توری ملامت بے یا نہ بے، مانا یک۔ آ سرفراز کہ من 2006 ءَ دیستگ ءَ، آ سرفراز کہ آئی ءَ گوں من ناصر آباد ءِ کوارٹر ءَ ما شپ گوازینتگ ءَ، آ سرفراز کہ آئی ءَ گوں ما تکش ءُ کلبر ءَ ما شوٹنگ کتگ ءَ، آ سرفراز ءِ گوں ما من کاروان تامر ءَ کار کتگ ءَ، آ سرفراز کسی عزت ءَ داگدار کت نہ کن۔ آ سرفراز یک زالبولے بدنام کت نہ کن۔ نشہ ہرشید ءَ چیر ترینت کن، سرفراز ءَ بدکردار کت نہ کن۔ آ سرفراز ءَ کہ من زاناں، آ کوٹکی بوت نہ